مرزا محمد علی جیڑھا جہلمی ہے، انجینئر ہے، اے جیویں ڈھکیا رہ ڳئے۔ اللہ کرے ولا ڈھکیجے۔ یا اے اپݨے زندگی دے ساہ پورے کر کے مر ونڄے، جان چھٹ ونڄے، ایں توں بعد ݙسو دین کتھوں سکھسو؟ ایں ڳالھ دا جواب ݙیو، او رستہ ݙسو۔ ہک بندہ جیڑھا ہے نا، لانچ کیتا ڳئے، تیار کیتا ڳئے، اے بالکل غیریں دا بندہ ہے، ساݙا نہیں۔ تساں اوں بندے کوں ساݙے سامݨے گھن آؤ، یا جتھاں او ہے ساکوں گھن ڄلو۔ اوندے اتے جیڑھا کجھ او حدیثاں پڑھدے نا، اگر اوندے اتے شداں مداں، زیراں زبراں لڳیاں ہوئیاں نہ ہوون تاں اے ݙیکھ تے نہیں پڑھ سڳدا۔ قرآن پاک ہے نا، ایندے اتے شداں مداں، زیراں زبراں ہن لڳیاں ہویاں۔ ایویں حدیثیں دے اتے شداں مداں، زیراں زبراں لڳیاں ہویاں تے پڑھ سڳدے، لیکن اگر نہ ہوون، اے پڑھ سڳدا؟ کہیں مقام تے کتھائیں جتھاں تہاݙا دل آکھے آؤ، جیڑھا صفحہ ݙیوے، اساں ترجمہ نال کائے نہیں، اساں ترجمہ کر ݙیندے ہیں۔ تے مرزا جہلمی کوں میکوں یقین ہے، تساں اوکوں گھن آؤ تے بھاویں آ ونڄو پئے ترجمے والا قرآن نہ، ایویں ونڄ کے قرآن دا کوئی حصہ کھولو، آکھو اتھاں ترجمہ کر، اے نہیں کر سڳدا۔ پہلے جیڑھے ویلے ڳالھ مستند ہوسی نا، اساں پہلے آہدے پئے جیڑھی ڳالھ قرآن حدیث نال ٹکرا ویندی چھوڑ ݙیسوں، ساݙا کیا؟ کتاب تہاݙے کولوں اصل عربی وچ ہئی، اصل فارسی وچ ہئی، ترجمہ کیتا ڳئے، ترجمہ کہیں کیتے، ترجمے وچ ݙنڈی لڳی پئی، اصل وچ ہئی۔ ول ایندے اتے پورے اہل سنت دا اتفاق ہے یا کہیں ہک ادھ بندے دے، ایویں سارے دا عقیدہ اساں کیوں اپݨا ݙسا رہے ہو؟ اساݙا عقیدہ او ہے جیڑھا قرآن و سنت والا ہے۔ بیٹا توں گھن آ، موبائل کوں چھوڑ، توں کتاب ساکوں ݙس، اساں آپ منگا گھنسوں، ٻیا کوں۔ اصل کتاب ݙس ݙے نا، اساں خود منگا گھنسوں، بل تساں موبائل تے ساکوں کیا پتہ توں کیا ݙیہدے وے نا۔ اساں موبائل تے ݙیسوں کیا؟ دعوت اسلامی ہے، جماعت اسلامی ہے، جے یو پی ہے، اہل سنت ہے، جیندی ڳالھ قرآن اور سنت نال ٹکراندی پئی، اوں ڳالھ کوں چھوڑو۔ ایک سوال ہے کہ حالت سکر میں نعوذ باللہ آپ صلی اللہ علیہ وسلم کی زید بن حارثہ کی عورت پر نظر پڑی تو زید پر حرام ہوگی، کیا یہ عقیدہ رکھنے والا مسلمان؟ اس طرح دی ڳالھ کوئی علاقے میں تھئی ہے؟ ساکوں تاں کتھائیں کوئی نہیں ملی۔ اچھا، استغفر اللہ ربی من کل ذنب۔ قرآن پاک اٹھاؤ چا، اے ڳالھ تے بالکل قرآن پاک دے اندر ہی کھڑی ہے تھئی۔ قرآن پاک چاؤ، حافظ صاحب کوئی ٻیٹھے۔ پہلی ڳالھ تاں اے کہ مرزا جہلمی کوں سݨݨ والے جیڑھے ہن نا سارے نوجوان، تقریباً ہوندی ڳالھ ہے نا، مرزا محمد علی جیڑھا جہلمی ہے، انجینئر ہے، اوکوں سݨݨ والے، میں انہیں کولوں ہک ڳالھ پچھݨا چاہنا، او انتہائی سمجھدار اپݨے آپ کوں اکھویندے ہوسن، ذہین ہوسن۔ میں انہیں کوں آکھݨا چاہنا، اے ݙسو، اے جیویں ڈھکیا رہ ڳئے، اللہ کرے ولا ڈھکیجے۔ ہک ڳالھ میکوں ݙسو، جیں ویلے ایہو مرزا جہلمی، مرزا جہلمی جیں ویلے ڈھکیا پیا ہا، یا اے اپݨے زندگی دے ساہ پورے کر کے مر ونڄے، جان چھٹ ونڄے، ایں توں بعد ݙسو دین کتھوں سکھسو؟ ایں ڳالھ دا جواب ݙیو۔ تہاکوں تاں ایہو ہکو لدھے نا، مطلب اے جیڑھا اے تہاݙا چیتر لائی ودے، ایندے کولوں ایندا پیو کیڑھا ہے پچھو؟ یعنی ایں کتھوں سکھے؟ ایندا شیخ ݙسو، ایندا استاد ݙسو۔ یا ول اے ݙسو، اے کل کوں مر ویندے، ایں توں بعد ول دین کتھوں سکھسو؟ تہاݙیاں نسلاں، تہاݙے پتر، تہاݙے بھرا ول دین دی ڳالھ کتھوں گھنسن؟ او رستہ ݙسو۔ سوال سمجھ آئے؟ ہک بندہ جیڑھا ہے نا، لانچ کیتا ڳئے، تیار کیتا ڳئے، اے بالکل غیریں دا بندہ ہے، ساݙا نہیں۔ اے نہ، مطلب اے نہ ابن عبد الوہاب دا ہے، تے نہ اے مطلب اے ہے کہ روافض وچوں ہے، نہ اے مطلب اے فتنہ ہے۔ ایں آکھو، نہ اے اپݨے آپ کوں اہل حدیث آہدے، نہ اپݨے آپ کوں شیعہ آہدے، نہ اہل دیوبند آہدے، نہ اہل سنت۔ اے ݙسو کہ ہیندے کولوں دین تاں تساں سکھدے پئے وے، جیڑھا کجھ اے ڄاݨدے، لیکن اے ݙسو ایندے مرݨ توں بعد یا ایندے ڈھکیجݨ دے دوران ݙساؤ تساں کوئی مسئلہ پچھݨا، کیݙوں پچھسو؟ ہک بندہ ایویں فوراً موبائل کھولݨ پئے ڳئے، ٻیا کہ اے ݙسا جنہاں نے اے کائنا یا اے نہ ہووے، ایندا مسئلہ بݨے، باقی کوئی جاہ تے ݙسو بھئی اے دین کݙوں ڳول آئے۔ اور میں جے تک سمجھدا، اگر تساں ایں ڳالھ کوں، جیڑھے فقط انجینئر کوں سمجھدن یا سݨدن، میں انہاں کوں آکھݨا چاہنا، تساں اوں بندے کوں ساݙے سامݨے گھن آؤ، یا جتھاں او ہے ساکوں گھن ڄلو۔ اوندے اتے جیڑھا کجھ او حدیثاں پڑھدے نا، اگر اوندے اتے شداں مداں، زیراں زبراں لڳیاں ہوئیاں نہ ہوون تاں اے ݙیکھ تے نہیں پڑھ سڳدا۔ اے ݙیکھ تے وی نہیں پڑھ سڳدا۔ ہݨ قرآن پاک ہے نا، ایندے اتے شداں مداں زیراں زبراں ہن لڳیاں ہویاں۔ ایویں حدیثیں دے اتے شداں مداں زیراں زبراں لڳیاں ہویاں تے پڑھ سڳدے، لیکن اگر نہ ہوون، اے پڑھ سڳدا؟ تساں مطلب ہے کہ اساں کوں اللہ تعالیٰ وݙائی کولوں بچاوے، اے قرآن وݙا، محبوب دا دین وݙا، سئیں دی شریعت وݙی۔ اساں کوں ایں قرآن دے اتے، جیڑھا کجھ ساکوں قرآن ڳل لائے، یقین ہے جو ساکوں خالی نہ ولیسی، کہیں مقام تے کتھائیں جتھاں تہاݙا دل آکھے آؤ، جیڑھا صفحہ ݙیوے، اساں ترجمہ نال کائے نہیں، اساں ترجمہ کر ݙیندے ہیں۔ تے مرزا جہلمی کوں میکوں یقین ہے، تساں اوکوں گھن آؤ تے بھاویں آ ونڄو پئے ترجمے والا قرآن نہ، ایویں ونڄ کے قرآن دا کوئی حصہ کھولو، آکھو اتھاں ترجمہ کر، اے نہیں کر سڳدا۔ یعنی اوکوں ہک فسادی بندہ ہے پیا، اوندے اتباع کرݨ والے یا اوندے جیکوں اپݨے آپ کوں فالوورز آہدن، اے انہاں کوں میری گزارش ہے، ترے سوالاں دا جواب ݙیو۔ ایں توں پہلے دین کتھوں ٹرے؟ ایندے کولوں پہلے تساں آکھے تہاݙے ابے جی ہونی، تساں آپ تہاݙے ݙاݙے ہونی، ایندے کولوں پہلے اے تہاݙا دین کتھوں ٹرے یا اتھوں شروع تھئے؟ چلو مسئلہ گھن گھنو، تہاݙا مسئلہ کتھوں شروع تھئے یا ایندے کولوں پچھوں وی ہا؟ ایندے کولوں پروں کون ہا جیں نے مطلب ہک پڑ جھلے تے جیں قوم کوں مسئلے سمجھائے؟ ݙوجھی ڳالھ ہے، ایندے مرݨ توں بعد یا ڳلݨ توں بعد، ڈھکیجݨ توں بعد، مسئلے تاں روزانہ سب ضرورت ہن، ول کیڑھا در کھڑکیسو، کݙے ویسو؟ ݙوجھا ہے، ایندے کول اے پچھو، توں ہیں کون؟ اے آہدے، میں مطلب ہے کوئی نہیں، بس میں یعنی کہ لبرل ہے، سیکولر ہے، ہک آزاد خیال بندہ ہے پیا۔ ایندی پیروی کرݨ دے وچ ہݨ میں انہاں کول پچھݨا چاہنا جیڑھے اے مرزا کوں سمجھدن جو وݙا عالم ہے پیا، سوا ایں اختلافی مسائل دے کوئی ٻیا مسئلہ ݙسے اڄ تک؟ میں پچھݨا چاہنا انہیں بندے کولوں جیڑھے مرزا کوں سݨدن، میں 100 سوال لکھ ݙینا، انہیں 100 دا جواب انہیں کولوں گھن آؤ، 10 دا جواب انہیں ݙے سڳسی۔ اور او جیڑھے اساں سوال لکھسوں نا، او ساݙا کمال نہیں، اساں سئیں دے دین دے کتابیں چوں لکھسوں۔ ساݙا اوندے 1 روپے دا ساݙا اپݨا کوئی کمال، کمال تاں اوں ذات دے، ساݙا اساں نقارہ جیہے بندے ہیں۔ لیکن تساں انہیں کولوں چلو پچھ گھنو کہ غسل کتی بندے تے فرض تھیندے؟ ایں ٹائم اگر کوئی موجود ہن پئے نا، ذرا ݙسو ہاں، جیڑھا اوں تہاکوں مسئلے ݙسے ہوئے نے، ایں طرح دے مسئلے نہیں ݙسے، او فقط پٹ پٹالے مسئلے ݙسیسی، بس جتھاں لوکیں دے ذہن منتشر تھیسن، بس پتہ لڳسی جو واقعی او مسلک ایں ہے تے او فرقہ ایں ہے۔ ایں طرح دے اختلافی مسائل ݙو چار یاد کر گھننا۔ او کتھائیں کیا پیا آہدے، کتھائیں کیا پیا آہدے۔ ہݨ اوں نبی علیہ السلام دے بارے جیڑھا کوئی جملہ الوائے تے ولا ڈھکے، او اساں لفظ نہیں الا سڳدے، لفظ وی نہیں الا سڳدے۔ تساں سݨسو، کنیں کوں ہتھ لیسو، ایݙے خطرناک جملے او ٻول ݙیندے۔ لہذا مطلب اے تھی سڳے اگر ساݙی ڳالھ تاں سمجھ آندی پئی نا، اساں پڑھے جتھاں ادارے حاضر ہن، استاد حاضر ہن پئے، ول اوں توں بعد وی سئیں دے دین دا نظام، کتابیں دی تعلیم چلدی پئی ہے، لیکن اے تاں او بندہ ہے، نہ ایندی اڳاڑی ہے نہ پچھاڑی ہے۔ اور ݙوجھی ڳالھ اے ہے، ٻیا مسئلہ، ہاں میں جیڑھی ڳالھ اصل جیندی خاطر قرآن پاک چاتا ڳئے، نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی پاک ذات نے ہک بندے کوں، سرکار دا غلام ہا، لیکن نبی علیہ السلام کوں اوندے نال بڑی محبت ہے۔ غلام وکدا وکاندا انسان زید بن حارثہ۔ نبی علیہ السلام نے اپݨی سکی ملیر دی شادی سئیں کروائی زید بن حارثہ نال۔ کجھ عرصے بعد ول اوں طلاق ݙتی تے نبی علیہ السلام نے ول اوندے نال خود شادی کیتی۔ لوکیں پتہ ہے کیا آکھیا جو زید بن حارثہ جیڑھا ہے پیا، ہݨ ڳالھ ول تہاکوں پوری ݙساوݨی پوسی۔ اگر خود پڑھݨا چاہو تاں 21 سپارہ سورہ الاحزاب، 21 سپارہ تے سورہ الاحزاب دا رکوع پہلا تے آیت نمبر 4، 5 اور 6 دا مطالعہ کرو، ذرا سمجھ ݙیو۔ اے قرآن آہدے، ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ، کہیں دے سینے وچ خدا دل ݙو نہیں رکھے، کہیں بندے دے سینے وچ دل ݙو، دل ہک۔ اس توں بعد، وما جعل ازواجکم اللائی تظاہرون منہن امہاتکم۔ قرآن آہدے جنہیں ذالیں کوں تساں ماں آکھ ݙیو، اساں تہاݙی ذال کوں ماں نہیں منیندے۔ نہیں سمجھا؟ جیڑھا تساں ظہار کریندے وے اپݨے امہات نال، یعنی انہیں کوں تساں ظہار دے وچ تساں ماں آکھ ݙیندے وے یا مثل امی آکھ ݙیندے وے، قرآن آہدے اساں انہیں کوں تہاݙی ماں نہیں منیندے۔ وما جعل ادعیاءکم ابناءکم، جیڑھے پالویں ٻال پلیندے وے ٻئے دے، تساں بھاویں پتر آکھو، اساں انہیں کوں تہاݙا پتر نہیں منیندے۔ نہیں سمجھا؟ وما جعل ادعیاءکم ابناءکم، تمہارے منہ بولے جو بیٹے ہیں، اللہ ان کو تمہارا بیٹا نہیں مانتا۔ کہیں دا ٻال اساں چاتے پالے، بھاویں اوکوں موتیا چوڳ چڳائی سے، او جیں ویلے ٻال الاوݨ دا تھیسی، ابا ابا سݙیسی، او ساکوں ابا نہیں سݙ سڳدا۔ او جیندے نطفے توں پیدا ہے، او اوندا ابا ہے، اے ٻال ساݙا نہیں، ٻال ہوندا ہے۔ اے جیڑھا پالویں ٻال کوں جھولیاں ہوندن نا، اولاد دی سک اچ، شودے ولا ٻئے دا ٻال چا آسن۔ مثلاً میں ہاں یا جناب ہیوے، اگر اولاد پتر کوئی نہیں، اساں ولا بھیݨ دا ٻال چا گھنسوں، بھرا دا ٻال چا کے، یعنی بھݨیجا بھتریجا پلیسوں، ول اوکوں اپݨا پتر آکھسوں، او ول ساکوں ابا سݙیسی۔ قرآن ایں ڳالھ کوں حرام آہدے۔ بھاویں اوں ٻال کوں اساں پہلی ݙینہوار دا ٻال ہا، بھاویں جو سڑکی تے پیا، اساں چاتے ترس کیتے اوکوں گھن آئے ہیں۔ پہلی ݙینہوار دا ٻال، مطلب ہے کہیں عورت ڄمائے ٻال کوں بھکا سٹے، اساں انتہائی ترس کیتے ایکوں چا آئے ہیں۔ ایکوں اساں پالیے، سانبھیے، ہݨ ابے اماں آکھݨ دے عمر کوں پہنچ ڳئے۔ ہݨ ایکوں اے نہ آکھو جو تیݙا ابا میں ہاں۔ اگر ایکوں تیں آکھیا جو اے میݙا پتر ہے تے میں ایندا ابا ہاں، تے اے تیکوں جیں ویلے سکا پیو سمجھسی تے سݙیسی، ایندے فرض نفل زندگی سارے جا کرے قبول نہ تھیسن۔ اے ہمیشہ واسطے قرآن دا اعلان ہے پیا، پالواں ٻال ساݙا ٻال کائنی۔ من انتمی الی غیر ابیہ، جیڑھا اپݨے سکے ابے دے علاوہ کہیں ٻئے کوں ابا آکھسی تے نسبت غیر دو کریسی، اوندے زندگی دے فرض فریضے نفلی خدا قبول نہ کریسی۔ ہݨ ڳالھ کوں سمجھائے، نبی علیہ السلام ایں بندے کوں پالیا ہا، کہیں کوں؟ زید بن حارثہ کوں سئیں پالے۔ اے حضور دے گھر پلدا رہ ڳئے۔ ول نبی علیہ السلام نے خود ہی زید دی شادی کروائی اپݨی ملیر نال۔ ول کجھ عرصے بعد ایں بندے نے، حضرت زید نے، جیکوں نبی علیہ السلام جنہیں کوں خود پالیا ہا، چونکہ رب جیرلے نہ ہٹکیا ہا، اوں ویلے نبی سئیں انہیں کوں پتر سݙیندے ہن۔ جݙاں اللہ نے نہ ہٹکیا، اوں ویلے سئیں کیا سݙیندے ہن؟ انہیں کوں پتر سݙیندے ہن جو پلے حضور دے گھر ہن۔ پر جیں ویلے رب نے ہٹک ݙتے جو محبوب، ایکوں اساں تہاݙا بیٹا نہیں منیندے، تہاݙا پتر۔ اور ہمیشہ واسطے قانون ہے کہ ادعوہم لآبائہم ہو اقسط عند اللہ، جیڑھا ٻال تساں پالے، انہیں کوں سݙو ہنیں دے پیو نال۔ ان لم تعلموا آباءہم، جنہیں ٻالیں کوں تساں چا کے پالے، اگر تہاکوں ہنیں ٻالیں دے پیو دا پتہ کائنی، انہیں کوں بھرا آکھائے، پتر نہ آکھائے۔ اے سمجھ، یعنی کہ جیڑھا ٻال اساں چا کے پالے نا، نہیں پتہ ساکوں جو اے ٻچہ ایندا ابا کون ہے، سڑکی تے پیا یا یتیم خانے توں چا آئے ہیں، ہݨ ساکوں تے نہیں پتہ جو ایندا ابا کون ہے۔ ہݨ قرآن آہدے اگر تہاکوں علم ہے تاں اوں ٻال کوں آکھو تیݙا ابا او ہے، اور اوکوں آکھو اے تیݙا پتر ہے، وراثت وی اݙاہوں گھنے، روٹی کپڑا وی اݙاہوں گھنے، اور سرپرستی وی ہنیں دی، نظام سارا اݙاہیں۔ لیکن اگر تہاکوں نہیں پتہ اے ٻال کیندا ہا تے کون ہے ایندا ابا، فَإِن لَمْ تَعْلَمُوا آبَاءَهُمْ، اگر تم ان کے آبا کو نہیں جانتے، فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ، ول اے تہاݙے دین اچ بھرا ہن، تہاݙے پتر نہیں۔ جیں ویلے اللہ پاک نے اے حکم نازل کر ݙتے، نبی علیہ السلام نے ول اوکوں پتر سݙݨا چھوڑ ݙتے۔ مطلب اے او ہݨ پتر۔ لیکن کجھ ݙینہوارے بعد ہی حضرت زید بن حارثہ نے نبی علیہ السلام دی او ملیر جنہیں دی شادی حضرت زید نال تھئی ہے، کجھ عرصے بعد ایں بندے نے اپݨی گھر والی کوں کیا ݙے ݙتی ہے؟ طلاق ݙتی ہے۔ نبی علیہ السلام نے ول عدت توں بعد جیں ویلے ہوں مائی صاحبہ نال، او ساݙی ول ماں بݨی، حضور دی گھر والی، نبی علیہ السلام جیں ویلے اوندے نال نکاح کیتے نا، اوں دور اچ کجھ غیریں آکھے جو اے او نبی اے، استغفر اللہ، جو پتر دی دھی نال، پتر دی گھر والی نال کیا کر چکے۔ میں او لفظ نہیں لاوݨا چاہندا جیکوں اساں 9 مئی آہدے ہیں، یعنی اوں دور اچ کجھ لوگیں اے واویلا کیتا، ڳالھ کھنڈائی، ہمیشہ ہر دور اچ فسادی ہوندن۔ انہیں کیا لفظ ٻولیا جو نبی علیہ السلام جیکوں پتر بݨایا ہا، ہوندی جیڑھی ذال ہے، ایں نبی نے تاں ہوندے نال وی کیا کر گھدے؟ پچھے اللہ رب العزت نے فرمایا، ما کان محمد ابا احد من رجالکم، ما کان محمد ابا احد من رجالکم۔ او چونکہ او ہائی رجال تے ڄݨا، او جیڑھا زید بن حارثہ ہے نا، او ہئی بالغ جوان۔ مطلب جیکوں اساں آہدے، او ٻال نہ ہئی، او ہئی اوں ویلے شادی کر چکا اور گھر والی چھوڑ چکا۔ تے لوگیں کیا آکھیے جو نبی علیہ السلام ایں زید دے ہن ابے۔ اے زید کیا تھی ڳئے؟ نبی پاک دا پتر، تے نبی پاک اوندے کیا بݨ ڳئے؟ ابا۔ تے انہیں دا مقصد اے ہا جو نبی پاک ابا ہن ایں زید دے، تے زید دی گھر والی، او تاں نبی پاک دی نونہہ بݨ ڳئی۔ پچھے رب پاک نے توجہ فرمائے، ما کان محمد ابا احد من رجالکم، کہ تساں جتنے جوان ہو، محمد کہیں دا پیو وی کائنی۔ محمد کہیں دا پیو۔ تساں تے آہدے وے جو زید دا پیو محمد ہے، تے رب نے فرمائے، محمد زید کیا، او کہیں رجل رجال دا ابا ہی کوئی نہیں، ولکن رسول اللہ، او اللہ دا برحق رسول ہے تے قیامت تک آخری نبی ہے۔ ہݨ ڳالھ سمجھ آ ڳئی؟ اے قرآن پاک، مطلب ہے کہ رب پاک نے اوندے جواب خود خدا آپ ݙتے نے۔ ہݨ ݙسو، اے جیڑھا اعتراض کریندا پئے، ایندا اعتراض کیا ہے کہ نبی علیہ السلام نے ول سکر دا لفظ کیا ٻولیندا پئے؟ اساں تاں اے لفظ سݨنا وی نہیں چاہندے، لیکن تساں چونکہ اہل ایمان ہو، اہل محبت ہو، جناب واسطے اتنا باتاں کافی ہن۔ باقی اوندے اندر اتنا تک اللہ رب العزت نے جیڑھا کجھ ساکوں قرآن ݙسیندا پئے، او اے کہ وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ وَتُخْفِي فِي نَفْسِكَ مَا اللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ وَاللَّهُ أَحَقُّ أَن تَخْشَاهُ فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا۔ قرآن تے محبوب زید نے جئیں ویلے اپݨی ذال کوں چھوڑ ݙتے، او جیڑھا جنہیں کوں نبی علیہ السلام پالیا ہا، قرآن تے جئیں ویلے زید نے اپݨی ذال کوں چھوڑ ݙتے، اساں ول اوہا عورت محبوب تہاݙے نال پرنئی اے، او تہاݙے نکاح وچ بھیجی اے، تاکہ قیامت تک اے پالویں ٻال دا مسئلہ حل تھی ونڄے۔ جو کوئی ایکوں پتر نہ آکھے تے اوندی ذال کوں کوئی اپݨی نونہہ نہ سمجھے۔ جو او جئیں ویلے پتر نہیں بݨیا، تساں ابا نہیں پئے بݨے، تے ولا اے نونہہ تے سوہرے والا رشتہ وچ آیا ہی ڳئے۔ اساں تاں ایں چیز کوں ݙیکھݨے یا او اے ݙیکھسوں جو حالت سکر اچ ہن سرکار یا کیا ہن۔ خیر، اے مسئلہ جیڑھا ہے نا، عام لوگاں کوں میری گزارش ہے، تساں اے بندہ انتہائی گستاخ ذہن دا اے پیا، اے لوگیں کوں گستاخ بݨاوݨ دے مواقع ݙیندے۔ ڳالھ سمجھ آ ڳئی؟ او آہدے کجھ اشعار سݨا ݙیو، چلو ہک ݙو سݨا ݙینے، لیکن پہلے مسئلہ آپ سمجھ ڳئے ہو، یعنی کہ ایں مرزا جہلمی کولو جتنا تھی سڳے آپ دور رہو، جو اے بندہ اتنی عالم نہیں، لیکن چونکہ یوٹیوب ایندے نال چلدے، یعنی یوٹیوب تے پھیلا پئے، فیس بک، یعنی کہ جتنا وی غیر، اگر اتنی تکڑا عالم ہووے ہا تے ایندے بیان تے پابندی لڳدی ہے کرے؟ مطلب اے اگر اے واقعی حق والا، سچ والا عالم ہووے ہا تے ایندے بیان تے پابندی کیوں نہیں لڳدی؟ ہتوں ایکوں زیادہ کھنڈیندن تاکہ مطلب حضور دی امت وچ انتشار پیدا تھیوے۔ تے ہک او بندہ ہے جیڑھا ایں ٹائم مزار تشریف فرما ہے، اوندا ناں لکھو چا آئیڈیاں اݙ ویندن، آئیڈیاں۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ معلوم تھیا جتھوں غیر ݙرے تے کمبے، حضور دا غلام او ہوندا رہندا۔ جیندے کولوں کفر کمبے، جیندے کولوں غیر، باقی ایندے کولوں چونکہ پیسہ ہے، ایندے کولوں آمدنی ہے، آ ونڄ ہے۔ او شاعر آہدے، جائیداد کوں بھا لا ہووے پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ نہیں سمجھا؟ جائیداد کوں بھا لا ہووے پئی، آ سوچ دا قد کچھویندے ہیں۔ کہیں دا پیو چمچہ انگریز دا، تاریخ دے ورق پلٹیندے ہیں۔ نہیں سمجھا؟ کہیں دا پیو چمچہ انگریز دا، تاریخ دے ورق پلٹیندے ہیں۔ مزدور دے پتر ہیں ڳالھوں، مزدور دی ڳالھ چلیندے ہیں۔ نادار دیاں ناصر دھمکیاں ݙے، اساں دار تے جھمراں لیندے ہیں۔ اے پتہ نہیں آخری کہیں کوں سمجھ آیا ہووے کھڑا یا نہ۔ خیر، اللہ تعالیٰ اساں سارے دا حامی اور ناصر ہووے۔ جی، جی۔ پچھݨ اے ہے کہ اے جو عقیدہ رکھدے، اوندے بارے او کون ہے؟ بھی جو شخص آہدے بھی آپ صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ بھی حالت سکر اچ ہن تے اوندے تے نظر پئی، ہیں وجہ توں آپ او زید بن حارث رضی اللہ عنہ تے حرام تھی۔ اے نہیں، اے اے ڳالھ اے ہے کہ حضرت زید دے اتے حرام تھی ڳئے دے لفظ قرآن وچ کتھائیں کوئی نہ، حدیث وچ۔ انہیں اپݨی مرضی نال جیں ویلے طلاق ݙتی، فلما قضیٰ منها زید منها وطرا زوجناکها، حضرت زید نے اپݨی مرضی نال اونکوں طلاق ݙے کے عدت گزارݨ توں بعد مائی صاحبہ کوں اللہ نے محبوب دے نکاح وچ بھیڄے۔ مطلب اے کہ تساں ایں ٹاپک کوں عوام دے سامݨے آؤ نہ کرو خاص۔ سوال اے کہنا ہے جو تساں ݙسے بھئی اے تاں عقیدہ جو ݙسے نا تساں، اے تاں عقیدہ ساݙا ہے تے ایہو ہے۔ سوال جو ہے بھئی اساں اے پچھے بھئی جو عقیدہ اے رکھدے او کیویں ہے؟ سوال ساݙا نہیں۔ اچھا، انہیں جیڑھا کجھ تساں آہدے وے، یعنی انہیں جتھوں پڑھے۔ جو لکھا ہویا عقیدہ ہے نا، اے آپ ڄاݨتے ہیں، کشف المحجوب ہے، جیویں ہے۔ اچھا۔ کیا ہو گیا؟ تساں کشف المحجوب کوں خود پڑھے، اے مقام؟ تساں اوکوں کیا آہدے وے، یعنی کہ پس و پیش آہدے وے یا اڳاں پچھاں مکمل پڑھے وے یا فقط ہوں مقام کوں؟ تہاݙے کول ہے ہݨ ٹائم؟ اے عقیدہ جو تساں ݙسے نا، اے عقیدہ تاں ساݙا ہے، بالکل ایویں ہے۔ اساں آہدے بھئی ایویں ہی ہے۔ بھئی اے خود مارا ڳئے کہ نعوذ باللہ آپ صلی اللہ علیہ وسلم دے بارے اے جیہے الفاظ آکھے ڳئے۔ بھئی کیوں پچھے بھئی جو لوگ اے آہدن اوں دے بارے کیا آہدن؟ انہیں دا اپݨا عقیدہ نہیں، انہیں یعنی کہ پیش کیے۔ ایویں ہے، داتا صاحب نے آکھے بھئی اے ایویں ہے۔ اساں کوں کشف المحجوب توں پہلے مطالعہ کرو تساں وی، اساں وی اوں توں بعد ول دوبارہ مل پوسوں۔ ٻیا کتھے؟ ایہو ہے، بایزید بسطامی سے کسی نے پوچھا کہ عرش کے متعلق، اس نے کہا کہ میں خود ہوں۔ پھر ابراہیم علیہ السلام اور موسیٰ علیہ السلام، حضور علیہ السلام کے بارے میں اس پر بھی کہا، وہ بھی خود میں ہی ہوں، محمد بھی میں ہوں۔ استغفر اللہ ربی من کل ذنب۔ تساں کتھاں پڑھے؟ او کیندی ہے، لکھݨ والا کون ہے؟ نہیں پتہ یار، تساں اتنی مضبوط چیزاں، مضبوط قرآن اور حدیث توں بعد تساں ہک عام بندے دی کتاب کوئی ڳالھ لبھ ونڄے توں پکڑ کے عقیدہ بݨا ݙیو کہیں دا۔ نہیں، ایں طرح دا کوئی ساݙا اہل سنت دا عقیدہ، کہیں مسلمان دا بھی عقیدہ نہیں جو آکھے ابراہیم بھی میں ہاں، محمد بھی میں ہاں اور موسیٰ علیہ السلام بھی۔ ہاں۔ اب تاویل کولوں سدھا بہتر ہے کہ ساݙا اوں روایت نال واسطہ کوئی نہیں۔ سمجھی ڳالھ؟ تاویلاں یار ݙیکھو نا، ایں طرح جا ایہا تے بیماری ہے نا، پٹ پٹا کیتی پئے، تہاݙے چت چیتر لائی پئے، دماغ خراب کیتی پئے۔ ٻیا ایندے کیا کیتی پئے؟ ایہو تاں تہاکوں آکھیا بھئی ایندا کم کیا ہے، فقط پٹ پٹا ہے۔ تہاکوں مثلاً کیڑھے حدیث، کیڑھی بخاری پڑھی ودے وے؟ ترجمہ ہی جیویں لکیر دے فقیر ہو۔ سوال اے ہے کہ جو اگر اے رکھدے عقیدہ بھئی اگر کوئی آہدے بھئی اے آئے، بھئی تساں اے ݙساؤ بھئی او کیویں ہے، اوندے بارے کوئی تساں تاں مفتی صاحب دے فتوی ݙے سڳدے ہو۔ بھائی، جیڑھی ڳالھ قرآن و سنت نال ٹکراسی، اوکوں چھوڑ ݙیو۔ جیڑھی ڳالھ قرآن و سنت۔ حالت جذب وچ بیان۔ بس تساں اے مختصر جناب، جیڑھی ڳالھ تساں پچھی ڳئی کہ اگر کوئی بھی آکھے کہ میں محمد ہاں، میں موسیٰ ہاں، میں ابراہیم ہاں، اساں اوندی ڳالھ نہیں منیندے، ساݙا کوئی واسطہ کوئی نہیں۔ ٻیا ہو۔ یار ݙیکھو نا، تساں ہݨ تذکرۃ الاولیاء پڑھی ودے وے یا مسلم بخاری وچ اے ڳالھ کیتے؟ تو چھوڑ بعد انہیں کیا، تو کیا کرنا، اتنی وݙی مضبوط ہیندے بارے۔ او توں تذکرۃ الاولیاء خود چاہی ودے، تیرے کول ہے؟ بولو کیا؟ نہ، سکرین شاٹ کوں چھوڑ، موبائل والا تے کجھ بھی مار سڳدے۔ توں کتاب گھن آ نا، کتاب۔ یار، تساں یک موبائل کوں جو مرشد منی پئے وے، تہاݙے کول او کوئی نہیں، کتاب کوئی نہیں چھپی ہوئی۔ بالفرض ایہو کل کوں تیرے کول، اے لکھی ہوئی مطلب ہے کہ تقریر چا کے ڳیا مولوی تے ہوا آئی اندھاری، او ورقہ چائی ڳیو، پچھوں بھڄدا نا، میں کھڑی میں تقریر چائی آؤں۔ ایہو موبائل تیرا ڈھہہ پوے ول کیا کریسیں، ترٹ پوے ول کیا؟ میں جیویں مطلب ہے کہ بیٹا توں پہلے او کتاب گھن آ نا۔ بیٹا او کتاب گھن آسیں نا، ول اساں ݙیکھسوں ابھی ݙیکھاں، اے واقعی او عبارت اتھاں کھڑی ہے۔ اور واقعی اے لکھݨ والا، اے اردو ترجمہ تھی چکی ہے، اصل فارسی وچ ہے، اصل عربی وچ ہے، اصل اردو وچ ہے۔ چلو، تذکرۃ الاولیاء اصل کتھے جائی؟ حاضر، مطلب تساں اصل وی تے ݙیکھو نا، اصل ہے جو چیز ہے، ٹرانسلیشن تے تساں جیویں چھک ݙیسو، جیویں او چھک ݙیندے۔ میں چلو ایندا جواب ݙیو، ایندے کولوں پہلے تساں کیا کیتے یا بعد وچ کیا کریسو؟ ہاں۔ نہ، نہ، مطلب ہے کہ اینکوں مرزا دا کوئی استاد، ایندے کولوں اڄ تک او بندہ، تہاݙا ضلع مظفر ڳڑھ ہے نا، ڈویژن ڈیرہ ہے نا، ڈویژن ڈیرہ، او کرے پورے ڈیرے غازی خان ڈویژن کتھائیں آئے تبلیغ کرݨ؟ اچھا، ٹھیک ہے بیٹا، ول پہلے او کتاب اصل منگواؤ۔ بیٹا، پہلے جے ویلے ڳالھ مستند ہوسی نا، اساں پہلے آہدے پئے جیڑھی ڳالھ قرآن حدیث نال ٹکرا ویندی چھوڑ ݙیسوں، ساݙا کیا واسطہ ہے؟ پہلے اے وی ݙیکھو نا، مطلب اے او کتاب تہاݙے کولوں اصل عربی وچ ہے، اصل فارسی وچ ہے، ترجمہ کیتا ڳئے، ترجمہ کہیں کیتے، ترجمے وچ ݙنڈی لڳی پئی، اصل وچ ہے۔ ول ایندے اتے پورے اہل سنت دا اتفاق ہے یا کہیں ہک ادھ بندے دے، ایویں سارے دا عقیدہ اساں کیوں اپݨا ݙسا رہے ہو؟ اساݙا عقیدہ او ہے جیڑھا قرآن و سنت والا ہے۔ جو اللہ اور اوندے پاک رسول دا فرمان ہے، بس او ساݙا عقیدہ ہے۔ کیندا؟ سبع سنابل ہے، اوندا آہدا پیا ہوسیں۔ ہاں۔ بیٹا، توں گھن آ، موبائل کوں چھوڑ، توں کتاب ساکوں ݙے، اساں آپ منگا گھنسوں، ٻیا حکم۔ اصل کتاب ݙس ݙے نا، اساں خود منگا گھنسوں، ول تساں آپ، موبائل تے ساکوں کیا پتہ توں کیا ݙیہدے وین۔ اساں موبائل تے ݙیسوں ہی کائنی سے۔ بھائی کوئی ہے، بھاویں دعوت اسلامی ہے، جماعت اسلامی ہے، جے یو پی ہے، اہل سنت ہے، جیندی ڳالھ قرآن اور سنت نال ٹکراندی پئی، اوں ڳالھ کوں چھوڑو۔ بس۔ ہاں، نہیں ہݨ توں اے ولے نہ مارنا، کتاب گھن آ نا۔ کتاب تیرے کول کائنی، میں کیا توں کیا پڑھی تے کتھوں پڑھی ودے؟ ایہو تے آہدا پیا توں گھن آسو نا، جیلے گھن آسو تے ݙسا ݙیسوں۔ مختصر اے ہے کہ جیڑھی ڳالھ مسلم ہے، قرآن و سنت دے جو بات وی خلاف ہے، او باطل ہے۔ جیڑھی قرآن و سنت دے مطابق اوندی تائید وچ ہے، اوندی تشریح وچ اساں حاضر ہیں۔ تاویل کیتے عبارت آکھنے گستاخانہ ہے، لیکن تاویل اوندی کیتے نے کہ جن بھئی بیان ݙتے او کیڑھی حالت وچ ہن، اوندی تاویل۔ ایں عبارت گستاخانہ ہے۔ ݙٹھے ہوں، میں تے نہیں پڑھیا۔ بیٹا ݙیکھو، پر میں تے تاں، توں موبائل تے پڑھی ویندے نا، توں تاں موبائل تے۔ او ایں لاپڑ کوں چھوڑ، کوئی ٻی ہے ہی کشا۔ ایں کوں چھوڑ، نہ، نہ، ایں کوں چھوڑ۔ اے پتہ ہے، ایندا اپݨا چتر وی ساکوں نہ رلائی راہوے۔ اے ݙسا بھئی اتھاں کجھ ہے تے ٻیا ݙسا۔ ٹھیک ہے۔ آؤ ݙو کتاباں گھن آ۔